میریاں بھیݨیں جیڑھیاں دھپ اچ ٻیٹھے وے تھیاں، اڳوں پکھے دے اڳوں تھی آوو، ہوا اچ آ ٻہوو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ہک صحابی کوں ݙٹھا دھپ اچ ٻیٹھے، سورج دی گرمی آندی پئی ہے۔ فرمایا، تحول الی الظل، چھاں اچ آ ٻہہ، کیوں دھپ اچ ٻیٹھیں تھیا؟ ڄاݨ ٻجھ کے گرمی اچ ٻہوݨا کوئی ثواب نی، ٹھیک ہے؟ اے ہمت دے حوصلے دی ڳالھ نی، اے صبر نی۔ صبر اے ہے کہ تساں چھاں دے ٹائم دے، سکون دے ویلے کم کر گھنو۔ تساں اپݨی جان اتے رحم کرو، اپݨا وی خیال رکھو تے ٻئے کوں وی گرمی دے ٹائم which مشکل اچ نہ پاوو۔ جیڑھا تہاݙا گھر دا، ٻاہر دا کم ہے، ٹھڈے ویلے کر گھدا کرو۔ دھپ دے ٹائم دے چھاں اچ ٻہوݨا، اندر رہوݨا، نماز، قرآن، ذکر اذکار، تھوڑا قیلولہ، اے ثواب ہے۔ اے گرمی ساکوں جہنم کولوں آگاہ کرݨ واسطے آندی ہے۔ اے نی وے برداشت کر سڳدے تے اوندے واسطے بچݨ دا کیا سامان، کیا تیاری کیتی ہے؟ اے ݙیکھو کہ سورج ساݙے کولوں ہزاراں میل دور ہے تے لیکن ایندی گرمی ساکوں جھلسا ݙیندی ہے، بندے مار ݙیندی ہے۔ میرے مدرسے دی تعمیر تھیندی پئی ہے، میں اوندے جائزہ واسطے تے کم کاج ݙیکھݨ واسطے اکثر دوپہر کوں ونڄݨا تھیندے۔ تے ضروری ہوندے اوں ٹائم، کیونکہ لیبر دی ضروریات، سامان تعمیر پہنچاوݨے، گھنݨے، بعض اوقات ایسے کم ہوندن جیڑھے دوپہر دے وقت ہی تھی سڳدن، نکلݨا پوندے۔ ایویں محسوس تھیندے جیویں اکھیں لال جھلس ڳن، جسم پسینے کول شرابور، چکر تے متلی، اے کیفیت تھی ویندی ہے۔ اساں اے گرمی نی برداشت کر سڳدے۔ صرف میری نی، میں سمجھدی ہاں جیڑھے ٻاہروں دھپ وچ مرد مزدور کم کریندے پن، انہاں کوں ݙیکھو، جیڑھے خواتین گھر دے وچ اندر دے، ٻاہر دے، جنہاں اتے ذمہ داریاں ہن، دیہات وچ خواتین کھیتاں وچ کم کرین، انہاں دی ہمت ݙیکھو۔ اپݨے کول جھکیاں کوں، نیویاں کوں ݙٹھا کرو، اچیاں کوں نہ ݙٹھا کرو کہ او تاں اے سی کولر لڳے پن، سولر پلیٹاں لڳیاں پن، او تاں ٹھڈی چھاں دے ٻیٹھی تھئی تے اساں رل ڳیوسے، مر ڳیوسے۔ نہیں میرے بھیݨیں، ایں شے اتے ملال نہ کیتا کرو۔ آخرت دی کمائی اتے حرص کیتا کرو، دنیا دے چیزاں اتے حرص تے موازنہ نہ کیتا کرو۔ ایں گرمی کوں اپݨا حوصلہ بݨاؤ، ایں گرمی دے وچ صبر کر کے ثواب کماؤ، ہمت پکڑو۔ یاد رکھو کہ دنیا نہ ملے کوئی غم کینی، آخرت نہ ملے تے وݙا غم ہے۔ گرمی دے فائدے وی ہن۔ جیڑھے ٹھڈی چھاں دے ٻیٹھے رہندے ہن، گرمی دا مزہ نہیں چکھدے، جسمانی، روحانی بیماریاں، کمزوریاں ہن۔ جیڑھے گرمی دے وچ وی فرض ادا کریندن، حق حلال دی کمائی یا نماز، پردہ، اے وی مشکل تھی ویندے گرمی دے ٹائم ٻاہروں نکلݨے، یا ایون جیویں میں، میرا کم ہے آن لائن، تاں ریکارڈنگز کرݨی ہوندی ہے، پردے دا خیال رکھݨے، اے سب چیزاں انسان کوں اعلیٰ ہمت بݨیندن۔ یرجون تجارۃ لن تبور، اللہ کولوں آخرت دی تجارت دی امید رکھی کرو۔ تے نالے گرمی دے وچ ٹھنڈا پاݨی، ول صبح دے، شام دے وقت تے رات دے وقت ٹھنڈی ہوا دا کجھ لمحہ، پل صبر تے شکر سکھیندے۔ ول ایویں گرمی دے وچ کجھ کم ایسے ہن کہ بندہ کر گھنے تاں ایں دنیا دی گرمی دے بدلے آخرت دی گرمی کول، محشر دی گرمی کول بندہ بچ سڳدے۔ تے نالے گناہ دی معافی تے جہنم دا بچاؤ ہے۔ بنی اسرائیل دا واقعہ یاد کرو کہ اللہ نے اوں گناہگار شخص دے سارے گناہ معاف کر ݙتے، جئیں پیاسے کتے کوں پاݨی پلایا۔ اگر تساں اپݨے زناور، اے جانور جیڑھے گھراں اچ ٻدھیندے وے، رکھیندے وے، انہاں کوں پاݨی پلاوݨا، انہاں واسطے چارہ کرݨا، تے اے وی ثواب ہے۔ دودھ ہے، کمائی ہے، ثواب وی ہے۔ سبحان اللہ، تاں اوکھے نہ تھئے کرو کہ میݙے سر اتے ساری ہے، بلکہ اے تاں ثواب دا ذریعہ ہے۔ ایویں پودیاں کوں پاݨی لاوݨا، گھر دے کم کرݨا، گھر آلیاں دی سہولت تے راحت دا سامان کرݨا، اے سب ثواب ہے۔ ایندے نال جیلے ساکوں دنیا دی گرمی ستیندی ہے تاں آخرت دی، جہنم دی یاد آندی ہے۔ دعا منگی کرو، اللہم انی اعوذ بک من عذاب النار، اللہم انی اعوذ بک من عذاب النار۔ اے اللہ، میں جہنم دی بھا کول، گرمی کول تیری پناہ چاہنی ہاں۔ اللہ دے نبی فرمائے کہ جیڑھا ترائے دفعہ اے دعا منگدے، جہنم آہدی، اللہ، اینکوں پناہ ݙے چا۔ ول جیڑھا ترائے دفعہ جنت دا سوال کریندے، جنت آہدی، اللہ، اینکوں میݙے وچ جا ݙے چا۔ اللہم انی اسألک جنۃ الفردوس۔ جیلے گرمی دے وچ ٹھنڈا مٹھا پاݨی پیندے وے، دودھ پیندے وے، اوں ویلے اللہ کول حوض کوثر دا، زنجبیل، تسنیم، سلسبیل، رحیق مختوم، انہار من لبن، من ماء، من عسل، من خمر لذۃ للشاربین، انہاں ذائقیاں واسطے قربانی ݙتی کرو۔ ہک شے دا جیڑھا سب توں ڈھیر خیال رکھݨے وے نا، کہ تساں کہیں نے اپݨے گھر اچ اے سی لوائے، کوئی فریج گھن کے آئی ہے، کوئی کولر، کہیں نے پلیٹاں لوائن، تہاݙے گھر اچ کوئی نعمت، کوئی سہولت آندی ہے، تاں اوندا ڈھنڈورا نہ پٹا کرو، ہک ہک کوں پکڑ کے نہ ݙسایا کرو۔ کہ ساݙے گھر فلاݨی شے آئی، اساں تاں اے لوا گھدے سے، اساں تاں اے گھن گھدے سے۔ اے ریاکاری، ول حسد، نظر، اوندے علاوہ ݙوجھیاں کوں تکلیف ݙیوݨ والی ڳالھ ہے، مقابلے بازی والی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ نے تہاکوں ایں واسطے نہیں ݙتی کہ تساں ݙوجھیاں کوں حقیر سمجھو یا مقابلے بازی۔